بعد سلزود أهلكي قلعة سلز ولد كلي مريت كجزئية زلوا جنزب كهابني لوني نسدراي لمينة 400 شحيبهم مريتو تجزئو حجون أتنز ترفا جنزب كنت زهيب كني لم تا أيرسعهن فتوات خطاتلتين قعب سلام نصاهم لو ما عاد حزلكم زمت أخو مدب جما مدب انتي تمخرون الزبل حنت حفتي زت حافة لي تانتا أي حزلكم مسئ كم تقول جزء نايز حفتي زانتام بيبسود أخو حسابيك كافلايه نسخاتكمون زانت حفتنا سمعكم سوداهم كم تلمود حسابكم من مخرخومن أب كومنت نختصفر لا أقدمه بتحتنا كلا بوكم يفوتو نبزان إذا حفتنا زانتا كبلكم سنة مكتسال إذا إذا حفتنا زانتا كم زي سبل سلام أب حفتي دحنديقي أنا حفت غلا مخرج لي أب سدتي يزلقو عارك حيزان حمشت عامت بفقرة أنحنا تنسقات إيمو نسدراي كي نقر فريحة درجة بالمنا بعد ودي إلي كابو مسولدكو نقرنا يوم بعد مودة فقرناي أي أمنن تحور بهالإيو فقري عبي بعد ودي خالة تفلالة إخا أيو سبل جن مجمرتا حق أيو إلام من ما يمثلن النيرو مستأنسكو جن نسدراي من قار حفيروني إياه جنزب أنا ملي قالو ودي إلي النات انسي 4 ورح مسكونة أبو نفقرناي مريت كجزءلكا طعي رخيبة إلمو أنا دماغ كعز ولد أي تجزاء جنزب أي بلنان إليو إزو مريت كحلفني أي بلون السغز سراح خيوت كبيوم موت والدلو إلني نسو سراح بزوح أي نبرن كن مجمرتا ولا أتوزرخ بوزنا برا سراح كحجزك يا إلني نيرو كابو ناتي طرح مخال كأب إيو إليو أبيني أبعد دما وحيدوهم نسدراي نجيرة 400 شحبر هيبمو جن سدراي بشم كلتينا يخوننبر أين هبني لومني كأبد تخافي لو أيو تجزئو مستودة إنا بشمين بشمكن كنقبرو نمنتاي زي تأمنني بعدو ودي إلكي حمشت عامت مسايز أنيخي سدراخي حقهم سلا زي فولتن إيوم نسخة جنت فلتن إخي نمنتاي زي تأمنيوم ولاد لا نولد ألنا حدا أكال زجبرنا إلوني بقات الجقات يخوني أنا لا ولا نسترايك سمع انت دلخو جن انت خلي أيو كخد عن أيو ولادو أبكب دي حيزس ان بخبلو فريح أيو كابو جزي أمولو زي سرحو خعا يسدلو منيرو ناي ورقات قلاء النابلو كابو أنكس كعز ولد درجة عند عرب الناس رحقو كرشو أكيبه أجا خولد جن عاد مسكدنا إنا نابشمنا نغيرو إلوني منم كجبر سلزي كالكو بقى الصغيلة جن يأمنو إيه زخونة تاريخ انت سامعه يفرح سدراي دما انت يجيرم ويدقى بشم كلنا زي قبرو يبلنمو بقى كسكع زمص سقبلو اي تطرطرهم يبلم ويا فقرناي سدراخي نمنتاي يطرطرونا نمنتاي زي يخبرونا قرشي كيهبو كندي كولليلو ميلو سدرو قرشي مستقبلو تغيم يوميه إلوني بقى انحا عيقوي زناغرني اب قدمي كعا نمنتاي نسدراي تنعقلي يبلمو يخفاني يتخاطخني كابو بسلام وليده سولدكو دما مصيو ولادو ريو جن اتلعسو طرح يحاريدو لي بقرشنبر ገንዘብ አይሐገዘነ ዘዝሰርሖ እዩ ዝሰዶ ነይሩ ምስ ወለድ ኩለ መሬት ምስራት ከነጀምሮ ኢና ኢለሙ ገንዘብ ተለቂሑ ይሰድድ ነይሩ ንዓይ ምንም አይሕገዘነን ወሊደሉ እየ ኢለ ኩሉ ንውሽጠይ ገይረ ሱቂለ ዓሞታተይ ክምለስ ኢለዮም ቅርሺ ቀኒሶም መሊሶምኒ 3 ዓመተይ ወላደይ ሒዘ ይሰርሕ ኣለኹ ንሱ ግን ዓዳትዩ ንስድራይ ከይዱ ከይራኣዮም ክልተ ወርሒ ጸኒሑ ንምንታይ እንተበልክዎ የመኽኒ ገዛ ይስራሕ ኣሎ ቅርሺ ቋሪጽኒ ኢሉ ገንዘብ ሓቲትኒ ምስ ኣበኽዎ ከይዱ ርእዎም ኣሚንዎም ናይ ክልተ ወርሒ ሰዲደሉ ብድሕሪኡ ኣነ ወላደይ ክዕቢ እየ ንስኻ ገዛ ክስራሕ እንተኾይኑ ሰሪሕኻ ሓግዘኒ በይነይ ወላድ ኣዕብየስ ንዓኻ ክሰድድ ናይ ኢጃዛና ዝኽፈል ኣሎ ዋላ ይተዓጾ ንብረትና ዘለዎ ተረድአለይ ባይብሎሞ ይባኣሰኒ ይሰደሉ ግን በቃ ቀይር ኢሉኒ ኣብ ደስ ዝበሎ እምበር ኣነ ኣብ ዝደለኽዎ ኣይረኽቦን መስመር ምእታው ኣብዩ ስልኪ ደዊለሉ መልዓል ኣብኒ እቶም ስድርኡለ እንተ ደዊለ ብገጽ ኣይዕለሉንን እና ምኽንያቱ ድማ እተን ዝተረፋ ኣብ ባንኪ ዝነበራ ቅርሸይ ሃብኒ ጠቕሊለ ኮንትራቲበ ከስርሖ እዩ ኣነ ለስድራይ ከይሓቶም ኣሕፊሩኒ ፍርሕለ ኣለኒ ማለት በቃ ማዓት ለውጥታት እናረኣኹሉ ናብ ስድራይ ድማ ብድሕሪኡ ከይድዎም ኣይፈልጥን ኩስም ነይሩና መስድርኡ ክመጹና እዮም ኢሎም እናተጸበዩ ዘይከድዎም ንምንታይ ዘይከድካ እንተበልክዎ ኣመኽንዩለይ ንስድራይ ንዕቕ እዩ ዘብሎም
ስድራና ከዓ ንሶም ኣይመጹን ንሕና እውን ኣይንኸይድን ኢሎም ኣብዮምኒ በይንኺ ውላድኪ ናዕበኺ ዘይሕግዘኪ ዝነበራ ገንዘብኪ ሂብናዮስ መሬት ክንገዝአልኪ ነርና ግን ውሒደን ይብሉኒ ሃብዎም እንተይለዮም ክበኣሱኒ እዮም ኣኪበ ሰዲደዶ መሬት ይግዝኡለይ ወሲኾም ወይ ስድራይ ኣእሚነ እተን ገንዘብ ሂቦምዎ ገዛ ተሰሪሑ ይወዳእ ስብሊ ኣነ መሬት እንተገዚአ ንዕኡ ገንዘብ ከይሃብኩ ሹርዬ ክበኣሰኒ እዩ ንውላደይ ክብል ድማ ክበኣሶ ኣይደልን እና ኣብ መንጎ ተቐርቂረ ንሱ ይበኣሰኒ ንሶም ይኹሩይለይ እና እንታይ ትምኹርኒ ምስ ተኸታተልትኺ ይቅርታ ጽሑፍ ኣብዚሐ ስብል እዩ ዛንታኣ ኣነሲ እንታይ ደየ ዘኪረ እዛ ዛንታ ኣምሰንበኩ ቅድሚ ዓመት ይመስለኒ ሓንቲ ዛንታ ፖስቲተልኩም ነይረ ሓደ ምሓራይ እናተዛረበ ምዛ ሓቢባ ትበሃል ምሓራይት ኮይኑ ሓንቲ ጓል ዓዱ ጎረቤቱ ምትዓቢቱ ሲ ሓደ ወዲ ኣፍቂራ ኣብ ስዑዲ ተመራዕዮም ስድራ እውን ወዲ ኢላ ደቂ ዓዶም ሰቦም ኩሉ ዝፈልጥዎ እዩ ዘፍቃሪኣ ብድሕሪኡ ተረኺበያታ ቪድዮ ኣብ ዲስክሪፕሽን ቦክስ ወይ ድማ ኣብ ናይ መጀመርያ ኮሜንት ከቐምጠልኩም ይኣትኹም ክትሰምዕዋ እንድሕር ዳ ረሲዕኹምዋ ተኸታተልተይ ዝነበርኩም ካብ ቀደም ዘፍቃሪኣ ዓዲ ኸይድ ሞ መሬት ነይርዎም ክልቲኦም ዝገዝእዎ ምስኣ ኮይኖም ገንዘብ ሰዲዶም እዞም ስድርኡ ነዘፍቃሪኣ ዝገዝእሉ ብድሕሪኡ ዓዲ ኸይዱ ተታሒዙ ድማ ከምዚ ሕጂ ትብሎ ዘላ ገንዘብ እናለኣኸት ገዛ ተሰሪሑ ተወዲኡ ብድሕሪኡ ከመይ ዝነበረ ረሲዕ እዩ ዝኾነ ምኽንያታት ተምኽኒላ ብባሕሪ ይመጽእ እሞ ብባሕሪ እናመጽእ ከሎ ሓንቲ ጓል ተጀናጂኑ ተፋቒሮም ይኣቱ ማለት እዩ ካብ የመን ንሳ ኣብ ጅዳ ስለ ዝነበረት እዛ ኣፍቃሪቱ ንጅዳ ክስካዕ ዝመጽእ 10 ክንደይ ሪያል እዩ ዝነበረ እንድዒ ብጣዕሚ ብዙሕ ሽሕ ሪያል ከፊላ ንጅዳ ተቐቢላቶ ማለት እዩ ብድሕሪኡ ተቐቢላ ገዛ ፈርሻ ጸኒሓ ብዙሕ ጽቡቕ ነገር ጌራ እንደገና ናብ ዓረብ ናብ ስርሓ ንኽትምለስ ኣብ ገዛ ዝተቐመጠ ናይ ሰብ ገንዘብ ነይርዋ ተኣምኖ እያ ተፍቆሮ እያ እዚ ገንዘብን እዚ ኣፍቃሪኣን ገዲፋቶም ናብ ስርሓ ትምለስ ንዕረፍቲ ኢላ ንዕኡ ንኽትቅበል ወፂያ ስለ ዝነበረት ማለት እዩ ብድሕሪኡ ምስ ከደት ወዲ ድማ ናብዛ ብባሕሪ እናመፁ ተላልይዋ ተጀናጂንዋ ከምኡ እውን ጥንሲ ሒዛያ ነይራ ካብኡ ጠኒሳ ዘላ ኣፍቃሪቱ ናብኣ እዚ ኣብ እጃዛ ዘሎ ገንዘብ ንዕኡ ሒዙ ይጠፍኣ ማለት እዩ ስልኩ ይዓፁ ብኩሉ ነገር ይዓፁ ደዊላ ጽሒፋ ብምንም ነገር ትረኽቦ ይትኽእልን ገንዘብ እውን የለን በቃ ብሂወት ኣለ ድዩ ተታሒዙ ድዩ እንታይ ኮይኑ ኣብ ከቢድ ጭንቀት ንብዙሕ ኣዋርሕ ትጸንሕ ስልኩ ስለ ዘጥፍአላ ኣፍቃሪኣ ድማ ምዛ ሒዝዋ ዘሎ ኣፍቃሪት ናብ ሱቕ ወፂኦም ኣብ ጅዳ ንብረት ክዳውንቲ ገለ እናገዝኡ ከለዉ ኣብ ሱቕ ሹርጣ ይሒዝዎም ንኽልቲኦም ሹርጣ ሒዞም ዓዶም ይእትዎም ብድሕሪኡ ኩሉ ነገር ትሰምዕ ከምዚ ኢሉ ሓዳሽ ኣፍቃሪት ሒዙ ንኽልቲኦም ድማ ተታሒዞም ዓዲ ኸይዶም እዛ ሒዝዋ ዝኸደ ኣፍቃሪቱ ድማ ኣብዚ ንስኺ ዘስራሕ ኸዩ ሓድሽ ገዛ ኣብኡ እያ ተቐሚጣ ዘላ ዝብል ትሰምዕ ብድሕሪኡ ስድራ እውን ይሰምዑሞ ከይዶም ይኸስዎ ማለት እዩ ምስ ከሰስዎ ግን እቲ ብጣዕሚ ዝሕዝን እቲ ዝተገዝአ መሬት ካብ መጀመርታኣ ብሽሙ ኣቦኡ ደኣ እምበር ብሽሙ ኣይነበረን ከሲሶም ብሽሙ ምንም ነገር ኣይረኸቡሉን ስለዚ እዛ ሒዝዋ ዝኸደ ኣፍቃሪት ወሊዳ ኣብዚ እዚኣ ዘስርሐቶ ገዛ ኣብኡ ትነብር ከም ዘላ ዋላ ምንም ነገር ብሽሙ ከም ዘይብሉ ምንም ነገር ከሲሳ ክተስልጠሉ ከም ዘይትኽእል ምስ ተረድአት በቃ ዓቢዳ ርእሳ ስሒታ ሓሚማ ሆስፒታል ተኣቱ ከም ዝነበረት ኣብ ከቢድ ኩነታት ንብዙሕ ኣዋርሕ ልባ ኣጥፊኣ ከም ፀንሐት ድሕሪ ብዙሕ ፃዕሪ ድሕሪ ብዙሕ ሕክምና ድሕሪ ብዙሕ ሓገዝ ግን ናብ ልባ ከም ዝተመለሰት ተጠንቅቓ ኢሉ ክዛረብ ሰሚዐዩ ኣነ ድማ ካብ ቲክቶክ እዛ ቪድዮ ኣምፂአልክን ነይረ ማለት እዩ ናይዚ ሓፍተይ ዛንታ ምስ ሰንበኩ ድማ ቀጥታ ዝመፀትለይ ናታ ዛንታ እያ እዛ ዝሰማዕኽዋ ናይ እዛ ኣምሓራይት ዛንታ ማለት እዩ ብሓፈሻ ኣነ ከመኸረክ ዝደሊ ኣነስ ሃብዮ ከይትጣራጠሪ ከይትፈርሒ ገለ እንተይለኪ ማለት ኣነ ብዙሕ ነገር እናተዓዘብ ኩሉስ ንስኺ ንኸይትፈርሒ ውላድ ስለ ዝወለድ ኩሉ ኢለ ድሕር ራእ ሸፋፊነዮ ጽቡቕ ኣይኮነን ስለዚ ኣነ ብሓቂ ክዛረበኪ ግን ቀዳማይ ዝተረዳእኽዎ ኣነ ካብዚ ኣፍቃሪያ بعد نخود إلمن أنا مانت بعد مودا كم أنا زعمنلو بزح جزء زهربية نبهلي حدثي قال كيدان كأسر يدلن قال كيدان قداسة يكون نحر رايلو قال كيدان انتايو ترجمه سلا زي ردا حدار كنتايو ترجمه سلا زي ردا أنا سعوي مرعح جبر يدلن كندزي جنزب كتفق يدلن ويكع خالق خمس حجي جزء أمس يوزلن جورز لنا أنا نخمز زلن جنزب نخمزي جورز يدلن بقى خمسي أي أمنن كمزي أمنن دحريلون هي وتزبالش نجر أي أمنن دحريل وتدقفه أنا جرجنسي
نبهلي نحجي سدرو حقوسلو زخلو سدرا حقوسلو زخلو نخلتيهم كلالي حدا خجبر زخل نجر بمنفساوي يخون بعالماوي ببهلي زصان حنا نجر نحرق هوي نجد معرخ ندو تلمينو جنزب هباتو بعد خود زود بعد نخود زفرح بعد نخود زلمن نحرق هوي نجد حدا زت أراتر حدا كأيح مسمريو إلي أنا زأمنلو كابز بحرياتو استردق هوون نسيو سلازي أنا خبلك الزدلي قدامي نجر ندحر رأي خموخينكم الزانتا إذن 400 شح مستقبلو إذا مسدرو نمنتاي سدراخي لعلن تحتني يبلو نمنتاي كولالي يبلونا جنزب نخو نمنتاي طرطرني ولا سدرو تزخونونكو كم عينة ملسيهم كون يرو 400 شح برزا أكلسي كهبو ندحر دا أخوينهم حدا فيرما يبلو من زلو يفلطيهم بسدرات راح يتودي زلمبر فيرما يبلو من زلو بشمومت راح يزلو بشم كلتيهم يكونن سلازي سي قالهم تسديتا خندو زاكل جنزب لي خان سامنم نجر زي بلا هابوهم كتبلهم كلا منم ولادي منم حاو حافتي زچنقون زفرحو نجري كالئ نجر دما سدراي ينعا عقوميو بقى ولا قدمي ينعقوم كيدو دما جنزب كسدلو مسدليه دحر خلته ورحي يخيدوهم انا ايسدل كان مسبلكو يخيدوهم بر بدحريو ناف سدراي كيدوهم يفلطن نسدراي ينعقوم حدا سبيتو نفقاريتو زخبر ودي سدرا يخبري حدا نسدرو زخبر حدا بخبر زعابيه ترجم كبري ترجم ولاد زفلت ودي يكون قال سدرو ما نمسه مس يكون عقلو زي دلسب سدرا خالته ون يخبري سلازي حنتس ولاد زولدت له ناتيلو نزحز افكاريتو سبيتو سدرا اخن عقلا اي جبان ساول سدرو اخن عقلو اي جبان سدرا مالت سدرو يوم سدرو مالت دما نعاون سدرا ايو حافشا بحافشا كابز زرا هو بزح بهرياتو انا زبلكي ندحر حجي جنزبيت سددلو اتن 400 شح ابز صحف يلن ندعي بمسكر اليوم هيومو مالت مسكر اللوم ديو تشيك ندحر بتشيك ندحر حليفهم ولهم كوينهم اسي تشيك زغبرلو اللوم دو حيزم ودو ايفلطن احاتتكوا ነገር ግን مسكر ندحر داهليوم صبوق እዩ እንحماق ይኹን ጽቡቅ እንተሓዝዎ ካለ ድማ ንድሕር ሕጂ ግን እዘን ዘለዋህ ገንዘብ እናሰራሕኺ እናላኣኽኪ ብዝተቃለ መጠን መሬት እንድሕር ኣገዚኦምልኪ እዚ ኣፍቃሪኺ ምሳኸ ንኽነብር ገንዘብ ስለ ዘይሰደድ ኩሉ ከም ዝብለክ ዘሎ እንደገና ውላድና ዓበኽ ገንዘብ ስለ ዘይሰደድ ኩሉ ጥራሕ ካባኺ ክፍለ ዝደሊ ተኮይኑ ወላ ሰዲድ ኩሉ ውን ክፍለ ዝደሊ እንድሕር ኮይኑ መኻዱ ኣይተርፎን ክኸይድ እዩ ሂብክዮ ኣይሃብክዮ መኻዱ ኣይተርፎን እንድሕር ደኣ ትርጉም ውላድ ሓላፍነት ተሰሚዕዎ ትርጉም ቃል ትርጉም ብዙሕ ነገር ዝመስሪትዎ ዘሎ ህይወት እንድሕር ደኣ ሓላፍነት ወሲዱ ተረዲእዎ ካባኺ ክፍለ ዘይደሊ ኮይኑ ግን ሃብክዮ ኣይሃብክዮ ካባኺ ክፍለ ኣይኽእልን ስለዚ ንስኺ መሬት እንድሕር ደኣ ገዚእኺ صباح نات كنت خوينون انت سارحكم انت شيطكم تتقاموا ليهم نات كنت زي كوينو جين صباح انت سجزا خسارحي انت شيطخي ولادك تعبين ليخي ايبل اندحر اطالي مكي اندحر دا ገንዘብكي ابانك زلون وسيخي ويا تزنابرون هيوكي اندحر اطالي مكي كمز خنسمعو صنحنا بشمبو وي بشمديو اندحر خوينوسي اسخه منم كتغبري تخلن بالحري ولادكي تعبيلو تخيل ነገር ኣብ تحت ፈጣሪ ኣይኮነን ድኹም ዓይነት ባህሪያትና ረክሲ ምንም ዓይነት ባህሪያት ተዘይርየክ ንባዕሉ ጽባሕ ንግሆ ከምዝ ተተፈጢርኸ ዝኾነ ነገር ተተፈጢርኸ ውላደይ ብኸመይ ሓላፍነተይ ተዋጽየ ከዕብዮ ውላደይ ብኸመይ ዘድልዮ ነገር ክሽፍነሉ ኢልኪ ናተይ ትብልዮ ነገር ክትሕዚ ኣለኪ ናተይ ትብልዮ ነገር ክህልወኪ ኣለዎ ኢለይ ኣነ ዘማኽረኪ ማለት እዩ ስለዚ ንድሕር ሕጂ ገንዘብ ኣይትስደድሉ ኣረድእዮ መረዳእንቲ ኣብኪ ገንዘብ ክሰዲድኪ መሬትኪ ግዝኢ ገዝኢ خدمه خمس زبلك وي يطقمك كنبر اي غودكن خلتيهم ولا حداركم تغيركم تقصيلكم ول اي غودكمن ندحر حجغن تنبانك زلوا تقليل كنت هيبكيو صباح تغود تخيليخي تطنقاي الي انا كما خرك زدلي لو معلتي زنبرتنا صانحت زي ايات مسل اب قصال فيديو كسكع نراخب سسناي نعكم باي باي